سچو ستنام. پاڻ صاحب وسپتوار نامدان جي شڀ اوسر تي انهي سچي سائين جي رحمت پائڻ جي لاء سندن دامن ۾ آهيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. وسپتوار، نامدان. ٻنهي جو اٽوٽ ٻنڌن. ٻنهي جو اهو ميلاپ جيڪو مالڪ يعني ايشور تائين پهچائي. وسپت يعني گرووار، گرو برسپتي جو ڏينهن، سچي سائين جو جنم جو ڏينهن. ۽ ان سچي سائين ان گرو کان ئي نام دان ٿيندو آهي يا وربو آهي. نام دان جو مقصد آهي جيڪو پاڻ جهڙو بڻائي. عام طور اسان دان جو لفظ استعمال ڪندا آهيون. دان يعني مالڪ کي ڀيٽ ڪرڻ، ايشور کي ڀيٽ ڪرڻ، ستگرو کي ڀيٽ ڪرڻ. ڇاڪاڻ ته اسان ڪيترن ئي روپن ۾ ڪيترن ئي طريقن سان ڀيٽ ڪندا آهيون يا ڏيندا آهيون يا وٺندا آهيون ۽ جيئن هر کاڌو اهو پرساد يا ڀنڊيارو نه ٿيندو آهي. ان جو هڪڙو پنهنجو مهتو آهي. جيڪڏهن اسان ان سچي سائين جي دوار تي اينداسين، مندر ۾ وينداسين، ڪنهن سنت ڏي وينداسين ته پوء اتي اسان جيڪو به ملندو انهي کي ڀنڊار چونداسين، انهي کي پرشاد چونداسين. پر جيڪڏهن. جيڪو به ڀنڊارو ڪنداسي يا ڪرائينداسي يا ڏينداسي يا وٺنداسي ڪجهه به ان جو مهتو يا ان جو ڦل اهو جيترن کي کارائينداسين انهن سڀني جو پڃ اسان جي کاتي ۾ ايندو ۽ ان سان گڏ ان ۾ جيڪا پوترتائي هوندي، ان ۾ جيڪا ڀاونا هوندي، ان ۾ جيڪا سچي سائين جي شرڌا هوندي، ان ۾ جيڪو پريم هوندو، ان ۾ جيڪو پيار هوندو، اهو جيڪو اسان آواز کي ٿورو پر سڌو ڪري گهٽائيس. ان ۾ جيڪو پيار، شرڌا، وشواس اهو سڀ ڪجهه هوندو. اهو جيترو اسان جي اندر کي شڌ و پوتر ڪندو ۽ اها جيتري انهي سچي سائين جي رحمت سڀني کي ملندي اهو پرشاد يا ڀنڊارو وٺڻ ۾ انهي سڄي ڦل جا ڀاڳيدار ٿينداسين. پر جيڪڏهن اهو ئي کاڌو ان کان ڪئين گنا وڌيڪ طعام، ڪئين گنا وڌيڪ بهتر انداز، ڪئين گنا وڌيڪ رعب، تاب، اهنڪار ته مان ايترو ڪجهه ڪيان ٿو، ڪئين گنا وڌيڪ سٺن ڪپڙن ۾، ڪئين گنا وڌيڪ پنهنجي ڏيک ۾. اسان کان دعوت ڪيون، ڇا ان کي ڀنڊارو چئي سگهون ٿا ڇا؟ ڇا انهي جو ڪوئي ڦل ملندو ڇا؟ ڇا انهي جو ڪوئي اسان کي پڃ ملندو ڇا؟ ڪجهه به نه. اڃا ٿي سگهي ٿو ٿوري انهي ۾ ڪٿي ڳالهائڻ يا ڪجهه اور ڪجهه ڪرڻ يا ڪجهه اهڙو ڪرڻ، اهڙو ڪجهه استعمال ڪرڻ جنهن سان پاپ ته ٿي سگهي ٿو پر پڃ مشڪل ٿيندو. تنهن جي ڪري. هر هڪ جڳهه جو، هر هڪ کاڌي جو، هر هڪ طريقي جو، هر هڪ انداز جو پنهنجو پنهنجو پڃ ۽ طور طريقو هوندو آهي. ساڳئي نموني جيڪو به ڪجهه اسان ڏيندا آهيون يا وٺندا آهيون اهو به سڀ انهي وانگر جيئن گهر جو کاڌو هجي، ڪنهن هوٽل جو کاڌو هجي، ڪنهن دعوت جو کاڌو هجي، ڪنهن ڀنڊار جو کاڌو هجي، هر ڪنهن جو پنهنجو پنهنجو ڦل، پنهنجو پنهنجو پڃ آهي، پنهنجو پنهنجو پاپ آهي، جيڪو به ڪجهه آهي. ساڳئي نموني اسان جيڪو ڪجهه ڏيندا آهيون، انهي جو به يا وٺندا آهيون، ان جو به پنهنجو پنهنجو ڦل هوندو آهي. ۽ دان جو مقصد هوندو آهي جيڪو پاڻ جهڙو بڻائي. دان جو مقصد هڪڙو ئي ٿيندو آهي پاڻ جهڙو بڻجڻ. ٻي ٿيندي آهي شيوا. ٽيون ٿيندو آهي سهيوگ. ۽ چوٿون ٿيندو آهي جان ڇڏائڻ. پنجون ٿيندو آهي بيک. ڇهون ٿيندو آهي صفا انڪاري ٿيڻ. ۽ سڀني جو پنهنجو پنهنجو ڦل آهي. سڀني جو پنهنجو پنهنجو انداز آهي. دان جو مقصد آهي پاڻ جهڙو بڻائڻ ۽ دان جو لفظ صرف ايشور، ستگرو، ڪنهن سنت يا ڪنهن مندر جي لاء استعمال ٿيندو آهي. دان هميشه ايشور جي نالي تي معنيٰ ايشور کي نالي تي به نه ايشور کي ڀيٽ ڪيو ويندو آهي. ڏسندا آهيون ايشور کي ضرورت ڪونهي هوندي. جڏهن به اهو ڏيڻ وارو هوندو آهي انهي کي ضرورت ڪونهي هوندي پر سڀ کان وڌ دان ڀڳوان جي مندر تي چڙهندو آهي. سڀ کان وڌيڪ هر ڪو ان کي ڏيڻ جي ڪوشش ڪندو آهي. ڪيترا تبصرا ٿيندا آهن، ڪيترا ڳالهائيندا آهن، ڀئي اجايو ويندو آهي، ڇا ڪندو آهي، غريبن کي ڏيو، ٻين کي ڏيو، هي ڪم ڪرايو، وڃائيندا پيا آهن، ڪيتريون ڪيتريون ڳالهيون مندر جي خلاف هلنديون آهن. ان جي باوجود انهن جو دان وڌيو آهي يا گهٽيو آهي؟ ڇاڪاڻ ته اسان جي آتما ان سان جڙيل هوندي آهي. دان جو مقصد هوندو آهي انهي جهڙو ٿيڻ. دان ڏيڻ جو مقصد آهي مان انهي جهڙو بڻان ٿيڻ، جهڙو اهو آهي تهڙو مان ٿيان. آتما چاهيندي آهي مان پرماتما ۾ لين ٿيان، انهي سان ٿيان. انهي ڪري دان جو مقصد هوندو آهي انهي جهڙو ٿيان. پوء جيڪڏهن اسان اهو دان ايشور، ستگرو، سنت يا انهي کي ڏينداسين، ان جو مقصد اهو اسان کي پاڻ جهڙو ڪري اسان انهي وانگر ٿينداسين، اسان جون ڀاونائون اوڙيون جڙنديون، انهي وانگر ٿينداسين. پر جيڪڏهن اهو ئي دان اسان دان جي روپ ۾ ڪنهن بکاري کي ڏينداسين ته پوء بکاري ٿينداسين، ڇاڪاڻ دان جو مقصد آهي پاڻ جهڙو ٿيڻ. بکاري يا گهرجائو کي دان نه ڏبو آهي. دان ڏنوسين معنيٰ اونڌو ڪري سٽيندو ڪاٿي نه ڪاٿي. تنهنجي ڪري انهن کي ڏبو آهي سهيوگ، ان کي ڏبو آهي ساٿ ۽ دان کان پوء ايندو آهي شيوا. شيوا يعني وڏن سان هلڻ. اسان ماء کي، پيء کي، وڏن کي، بزرگن سان، چڱن سان اسان انهن سان ڪجهه ڪيوسين ته ماء پيء کي اسان دان ڏينداسين يا ان کي چونداسين ماء کي پيء کي دان ڏنوسين؟ ڪڏهن به نه. انهن سان اسان جيڪو به هلنداسين اهو اسان جو شيوا جي شريڻي ۾ ايندو، شيوا جي ڳڻپ ۾ ايندو. پوء جيتري انهن جي سان بهتر نموني شيوا ڪنداسين، خدمت ڪنداسين، شيوا جو مقصد ڇڙو پئسو نه هوندو آهي، دان جو مقصد به صرف پئسو نه آهي، هر چيز، شيوا، ڀاء، پريم، تن، من، ڌن جي ڪوئي به شيوا، جنهن کي دان چئو، ڪوئي به دان اصل ته صرف پئسي سان نه وٺو، هر طريقي سان. انهن جي جيڪا شيوا ڪنداسين، اها جيڪا آشيرواد اسان کي ملندي، اها اسان کي چمڪائيندي. ستگرو يا ايشور جهڙو ٿيڻ چاهيندا آهيون دان ڏئي ڪري، ڀئي انهي وارا گڻ، ان جون بهتريون، ان جون چڱايون اسان ۾ اچن، اسان اوڙو چمڪون، اسان اوڙا ٿيون، ڇاڪاڻ ته اسان جي آتما ان جهڙو ٿيڻ چاهيندي آهي يعني موڪش يا مڪتي پائڻ چاهيندي آهي، ان تائين اتان آئي آهي ان ۾ سمائڻ چاهيندي آهي، تنهن جي ڪري ان جو مقصد دان آهي. وڏن جي بهترين اها شيوا، شيوا ڪنهن سان به ڪئي. ان کان بعد سهيوگ. ۽ سهيوڳ جو مقصد هوندو آهي. ساٿ، مدد، بهتر وهنوار ۾ ڪنهن جي مدد ڪرڻ، ڪنهن سان بهتر هلڻ، ڪنهن جي گهرج کي پورو ڪرڻ. ڇاڪاڻ اهي سڄي فرض ۾ شامل هوندا آهن. نه ڪو بکيو ڪو ڏکيو اهو نه هجڻ کپي. ڇاڪاڻ بکي ڏکي کي اسان جيترو بهتر رکنداسين اوترو اسان پاپ گهٽائينداسين، اسان پڃ کي وڌائينداسين. ڇاڪاڻ ته انسان مجبوري ۾ ڪوئي به قدم کڻي سگهي ٿو. چوري ڪري سگهي ٿو، کوٽ ڪري سگهي ٿو، فراڊ ڪري سگهي ٿو، ڪوئي غلط ڪم ڪري سگهي ٿو. اهي سڀ چيزون مجبوري جو آهن. جيڪڏهن ڪنهن جو پيٽ پورو هوندو، پيٽ پوري جو مقصد آهي ضرورتون پوريون هونديون ته پاپ ڇو ڪندو؟ غلط ڇو ڪندو؟ هڪڙو ڪنهن جي نيت خراب هجي اها هڪڙي الڳ چيز آهي پر مان عام طور انسان جيڪو به آهي اهو نه چاهيندو آهي ته جيڪو اسان ڪنهن سان ساٿ ڏنوسي ڪنهن سان بهتر ڪيوسي ان کي چڱي رستي تي لڳايوسي ان جون ضرورتون پوريون ڪيوسي ته جيڪو غلط طريقي سان پاپ ڪري ۽ ان کان ان پاپ نه ڪيو پڃ ڪرڻ کان پاپ نه ڪرڻ وڌيڪ بهتر هوندو آهي. ته جيڪو انهي پاپ نه ڪيو اهو ڦل ته اسان کي مليو. پاپ نه ڪرائڻ جو ڦل ته اسان کي آهي. هلو پڃ جو اسان نه سوچون پڃ نه ڪيوسين هلو ٺيڪ آهي اسان کي پڃ جو نه مليو. پر جيڪو پاپ نه ٿيو اهو ته ڦل اسان کي ڪافي مليو. اهو به ته ڪئين گنا وڌيڪ آهي اسان پاپ ڪرڻ ئي نه ڏنوسين. جيئن. سي سي ٽي ڪئميرائون اڄڪلهه لڳل هونديون آهن ۽ ڪافي جڳهين تي ته لکيل به هوندو آهي ڀئي ڪئميرا جي اک توهان کي ڏسي ٿي معنيٰ خبرداري ڀئي ڪوئي غلط ڪري اگر ڪوئي ڦاسي ڪوئي بدنام ٿئي ڪوئي غلط ٿئي يا ڪنهن سان ڪجهه غلط ٿئي به صحيح پر انهي کان اڳ ۾ ان کي سترڪ ڪرڻ ڀئي تون نه ڪر ته هروڀرو بهتر آهي جڏهن پوء نتيجو چڱو نه نڪرندو. جيڪڏهن انهي نظر سان انهي اهو پاپ نه ڪيو، هڪ ته اهو پاپ بچيو جيڪو ڪري ها وري ان جو ڦل اسان کي ڪئي گنا وڌيڪ مليو اسان ان کي بچايوسين اسان ان سان بهتر ڪيوسين چڱو هليوسين. اهو ٿيندو آهي سهيوگ، اهو ٿيندو آهي ساٿ ۽ اهو. وري پويون ٽي ڪيٽيگريون جيڪي به آهن، اها ۽ بيک، اهي سهيوگ ساٿ کي بهتر رستي تي آڻڻ، اهو ئي اسان جي سنتن ان کي پروپڪار جو نالو ڏنو. ۽ پروپڪار لفظ جيڪو آهي اهو ٽن لفظن جو بڻيل آهي پر اپ ڪار. پر جي معنيٰ آهي ڌياريو، ٻيو. اپ جي معنيٰ آهي پاڻ، پنهنجو. ۽ ڪار جي معنيٰ آهي ڪرم. يعني پرائي ڪم کي پنهنجو سمجهي ڪري ڪرڻ، ٻئي جو نه. ڀئي ڏسڻ ۾ ٻئي جو آهي، پر حقيقت ۾ ٻئي جو آهي نه، اهو منهنجو آهي. پروپڪار ڪري ٻئي جي لاء آهي ئي نه. پروپڪار جو مقصد آهي جيڪو ٻيو ياد ئي نه هجي انهي ڇا ڪيو، ڀئي مان کي ڇا ڪرڻو آهي، پنهنجو پاڻ کي ڏسڻو آهي. پروپڪار جو مقصد آهي پنهنجو ڪم. ڏسڻ ۾ ٻئي جو ايندو پر هوندو پنهنجو. جيئن هڪڙو اسان مثال وٺون، ڀئي ڪوئي شخص ٿورو دکي آهي، اهو تڪليف ۾ آهي ڪنهن به روپ ۾. اسان کي ڏسي ڪري، ٻڌي ڪري يا انهي ٻڌايو پنهنجي داستان ڪيو ڪجهه به اسان جو نالو ڏيو. انهي اسان کي ڪجهه چيو ته اڄ تائين اسان ڏسنداسين گهڻو ڪري ضروري ناهي هميشه پر زياده تر جيترو پنهنجو داستان ٻڌائيندو آهي جيترو ان جي تڪليف هوندي آهي پر اسان کان جيڪا پهچندي آهي اها مدد ڪندا آهيون يا سڄي جي سڄي ڪري ڇڏيندا آهيون. جيتري اسان کان پهچندي آهي اسان هميشه اوترو ڪندا آهيون ۽ جيتري ڪندا آهيون اسان ان ۾ ايترا سنتشٽ ٿي ويندا آهيون، ايترو سڪون وارو ٿيندو ڀئي مان پنهنجي زندگي ۾ گهڻو ڪجهه ڪيو، ڪجهه بهتر ڪيو، اسان کي بهتر لڳندو آهي. هاڻي جيڪڏهن اسان گهرائي سان ڏسنداسين ته جيڪا انهي جي ضرورت هئي يا گهرج هئي يا ان جو دک هيو اهو لٿو يا نه لٿو ان سان اسان جو واسطو نه رهيو پر ان کي ڏسي ٻڌي يا سمجهي ڪري اسان کي ان کي ڏسي ڪري جيترو اسان کي دک پهتو اسان ان جي اوتري مدد ڪئي سي ۽ ان جي اها ڪري اسان سنتشٽ ٿي وياسين، سڪون ۾ چئبي اسان پنهنجو فرض پورو ڪري ڇڏيو، سڀ ڪجهه ڪري ڇڏيوسين. ته جيڪڏهن اسان گهرائي سان ڏسنداسين، ان جو دک لٿو يا نه لٿو، ان سان اسان جو واسطو نه رهيو. ان کي ڏسي ڪري يا ٻڌي ڪري يا سمجهي ڪري جيترو دک اسان کي پهتو، اسان اوترو لاٿوسين. تو سنتشٽ ٿياسين، سڪون ۾ آياسين، يعني اسان پنهنجو دک لاٿوسين يا انهي جو دک لاٿوسين. جيترو ڏک اسان کي پهتو اسان اوترو پنهنجو پاڻ کي سڪون ۾ لاٿوسين، ان جو لٿو يا نه لٿو ان جو ته اسان کي پتو به ڪونهي. ان جي تڪليف ڪهڙي آهي ان سان ته اسان جو واسطو ئي نه رهيو. يعني اسان پنهنجو دک لاٿوسين جيڪو ڪجهه ڪيوسين. ۽ جيڪڏهن ان کي ٻڌي، سمجهي يا ڏسي ڪري اسان پنهنجو دک لاٿوسين ته پوء ان تي ڪهڙو احسان ٿيو؟ اهو ته اسان پنهنجو لاٿوسين، ان جو ڪهڙو ڪيوسين؟ تنهن جي ڪري اهو ڪم جيڪو ڏسڻ ۾ ٻئي کي اچي پر هجي پنهنجو، ٺيڪ ڪيئن؟ ته ٻئي جي لاء مان ڪيو ئي نه. آمريڪا جو صدر وائيٽ هائوس ويو پئي پنهنجي گاڏي ۾ ويندي ويندي رستي ۾ هڪڙو تلاء يا ڪجهه به هيو. گرچڻ هئي ان ۾ مٺي هئي ڪجهه به ان ۾ سوئر ڦاٿو کڙو. سوئر نڪري به نه سگهيو، ان جو ساهه پيو وڃي. آمريڪا جو صدر جيئن ڏٺو هڪدم پنهنجي گاڏي مان لٿو ۽ جيئن هو وائيٽ هائوس وڃي پيو صدر هو ڪوٽ وغيره سڀ پاتل هئس، جيئن هڪدم سوئر کي ڏسي ڪري هو تلاء ۾ پاڻ هليو ويو ڪيچڙ ۾. ۽ وڃي ڪري پوء سوئر کي ڪڍي آيو. ان کي زندگي بچائي ان کي ڇڏي ڪري وري ساڳيو ڪپڙا پائي ڪري وائيٽ هائوس هليو ويو. ته جيئن ويو ته جيڪا پوري ميمبرس هيا انهن اٿي ڪري ان کي تاڙيون وڄايون. هي آيو. اڇا هن جو خيال به ڪونه هو. هيو به اوڏي مهل ذهن ۾ به ڪونه هو جيئن اتي آيو. ته هن پڇيو ڀئي تاڙيون ڇا جون؟ مان ته هڪڙي چيو سائين توهان رستي ويندي سوئر کي بچايو ته ايڏو چڱو ڪم ڪيو اسان کي بلڪل سڀني کي ايپريسيشن ٿي توهان ايڏو ڪم ڪيو. مون چيو مان کي سوئر ايترو ڏک ۾ هيو تڪليف ۾ هيو توهان ان کي جان بچائي. چيو ان جو ته مان کي پتو ڪونه ان کي ڏسي ڪري جيڪا مان کي تڪليف ٿي مان ته پنهنجي تڪليف لاٿي ڪو ان جي تڪليف ته ڪونه لاٿي مان پنهنجو پاڻ کي ڏٺو. سو حقيقت ۾ سهيوڳ يا ساٿ جو مقصد آهي مدد ڪرڻ، سنساري لفظ سهيوگ يا ساٿ، پر روحانيت جو لفظ پروپڪار. پروپڪار انهي ڪري ڀئي مان ان جي لاء ڪيو ئي ناهي. جيڪڏهن اسان ان کي سهيوگ، ساٿ يا مدد ڪري ڏينداسين ته پوء انسان جي هڪڙي نيچر آ ته جنهن سان به ٿوري چڱائي ڪندو آ، ڪنهن کي صلاح به ڏيندو جيتري پهتس، جيڪڏهن سامهون وارو چڱو هليو ته ٺيڪ آ. پر جيڪڏهن ڪڏهن اهو نه مليو يا نظرانداز ڪيائين يا ڪڏهن ٿورو ان ڪجهه چيو يا ويو ڪاٿي ان عزت نه ڪئي يا ڪجهه به ٿيو، ڪافي اهڙا موقعا اچي ويندا آهن ته پوء ان جي کوپڙي گهمندي. پوء هن جو ٽينشن ٿيندو، مان هن سان ايترو چڱو هليم، ايترو بهتر هليم، ليڪن اڄ وري اهو ڏينهن به ياد ڪونه اٿس. مان هن موقعي تي ايترو پڪڙيومانس، وري هاڻي پنهنجو پاڻ کي ڪجهه سمجهڻ لڳو آهي. تان جو جيتري ڪئي هوندئي، جيڪڏهن سامهون واري ٿورو اهڙو جواب نه ڏنو ته پوء ٽينشن، تناء، ڪروڌ، ان کان بعد گلا، هڪ هڪ جي اڳو مان هين ڪيومانس، هين هليومانس، هيترو ڪيائين. ڪلهوڪو ڏينهن وسري ويو اٿس، ڪيئن هو اڄ پنهنجو پاڻ کي ڪجهه سمجهي ٿو. تو جيڪو گلا جو گهانگو، تناء، ٽينشن، ڪروڌ، ساڙ پاليندو، اهو جيڪو پڃ ڪيائين، ان کان ڪئين گنا وڌيڪ پاپ پنهنجي سر تي کڻي چڪو هوندو. جيڪڏهن اسان اهو ٻئي جو ڪم سمجهي ڪري ڪنداسين ته پوء ان ۾ پڃ کان ڪئين گنا وڌيڪ پاپ ڪرڻ جا چانسز هوندا آهن. انهي ڪري اسان جي سنتن ان کي سهيوگ جو نالو ڏنو ئي نه، ان کي پروپڪار جو نالو ڏئي ڇڏيو. پروپڪار يعني ٻئي جو ڪم پنهنجو سمجهي ڪري، ڀئي مان ان جي لاء ڪجهه ڪيو ئي ناهي، مان ته پنهنجي لاء ڪيو آهي، مان ته ان سچي سائين لاء ڪيو آهي، ان مالڪ لاء ڪيو آهي. ان جو بهترين مثال، جڏهن هڪڙي چيو منهنجا ٻچا بکيا ني، وڳه صاحب ان کي مٺ ڏني. وري ٻئي چيو ته منهنجا به انهيء ۾ ٿورو انهي غلط انداز سان ورتو ويو، ڪوڙ ٿو ورتو وڃي، هيو اهڙو ڪجهه نه. ڀڳت صاحب ان کي به ساڳي مٺ ڏني، پر ٻئي کي لڳو ته شايد هن کي جيڪي سوني ۽ چاندي جا سڪا وڌيڪ آهن، مان کي ٽرامي ۽ پتل جا سڪا وڌيڪ آهن. جڏهن ته مٺ به اها جهولي به اها، ڀڳت صاحب جو ڪو واسطو ته ڪونه هو، پر مون کي نيت پنهنجي کائي پئي، نيت جي ڳالهه هئي. ٿو نه اها ڀريل مٺ ڀڳت صاحب جي منهن تي آئي ۽ ڀڳت صاحب جو خون به وهيو، ٿورو بيهوش به ٿيو. پر جڏهن هن اک کولي ته هن پهريون ئي پڇيو ته ڀائي فقير ڪاٿي آ؟ ۽ جڏهن فقير کي آندو ويو ته هن کي ڪاٿي چيو تون مون سان غلط وهنوار ڪيو؟ يا هن ڪاٿي چيو ڀئي مان توسان چڱائي ڪئي؟ ان ٻئي لفظ استعمال ڪونه ڪيا. نه ته چئي مان توسان چڱائي ڪئي، تون مان سان ڪوئي غلط ان جو ابتو وهنوار ڪيو. نه ته ان کي چئي تون مان کي ڇو ماريا. اهڙو ڪوئي به ڀڳل لفظ منهن منجهو ڪوئي لفظ نه نڪتو. منهنجي منهن منجهان صرف اهو لفظ نڪتو، تون راضي ٿي ته مان پنهنجي سچي سائين کي اها منهن ڏيکاريان جو انهي مان کي چيو راضي ٿيو. هي انهي جو حڪم هو، جيڪو هجي تون ان کي راضي ڪجانء، مان توکي راضي نه ڪري سگهيو آهيان، ان ڪري قصور منهنجو آهي، تنهنجو ته آهي ئي نه. ڀئي تو تي ته منهنجو احسان ئي ڪونهي نه، مان تنهنجي ڪري ڪيو ڪاٿي آهي. مان جيڪو ڪيو آهي پنهنجي مالڪ کي منهن ڏيکارڻ لاء ڪيو آهي، توکي منهن ڏيکارڻ لاء مان ڪيو ئي ڪونهي، توسان منهنجو ڪهڙو احسان آهي، جهڙو ئي ڪونهي نه منهنجو توسان ڪوئي، يا تو جي لاء مان ڪيو به ڪونهي نه، هلو ٺيڪ آهي، ڏک مان کي تڏهن ٿئي جڏهن مان توکي ڏنو هجي، توکي ته مان ڏنو به ڪونهي نه، مان ته انهي مالڪ جي وچنن کي ڏنو آهي، ان جي آشيرواد کي ڏنو آهي، جيڪو انهي کي چيو آهي، ان جي لاء ڪيو آهي نه. ته پوء اهو ڏک نه ٿيندو. ۽ سنسار جو اصول آهي. جڏهن به ڪنهن سان چڱو هلبو، اهو موت چڱي ڪڏهن به نه ڏيندو. اهو اصول آهي. ڇاڪاڻ ته ڪڏهن به ڪنهن سان هلبو نه، جيئن اسان انسان آهيون تيئن اهو انسان آهي. يعني ان جي اهنڪار کي چوٽ لڳندي ته هو مان کان وڌيڪ آهي. انهي ڪري ڪنهن جي ٿوري مدد ڪرو، اڄ ڪنهن دعا ٿوري ڏني آهي، هميشه پٽ ڏني آهي. ڪنهن جي به ڪو مدد ڪبي آهي، پهريون لفظ چئبو آهي، يار وقت آيو ته مان به تنهنجي ڪم ايندم. اها آسيس آهي يا پٽ آهي سڌي سائين، ڀئي اڄ مان ڏکيو آهيان، تون ڏکيو ٿي ته مان به تنهنجي ڪم اچان، پوء اهو احسان لهندو. جيڪڏهن گهرائي سان ڏسو، حقيقت ۾ پٽ اهڙا آهن. ڀئي اڄ مان ڦاٿو کڻان آهيان، سڀاڻي تون ڦاس ته پوء مان تنهنجي مدد ڪريان. جيڪڏهن گهرائي سان ڏسجي، ساٿ ته اهو ئي آهي نه. سنسار ۾ جڏهن به ڪنهن سان ساٿ ڏبو، ان جي موٽ اتي ملندي. انهي ڪري سنتن کي هڪدم نالو پروپڪار جو ڏنو سچي سائين. ڀئي ٻئي تي احسان ڪيو ئي نه، جيڪو ڪيو پنهنجو پاڻ تي. ڇاڪاڻ جنهن جي مدد ڪيو ٿا جو دک لهي ٿو يا نٿو لهي، دک جيڪو لهي ٿو ته ان کي سک نه پر دک لهڻ جو ڦل ته توهان کي آهي نه. جيئن ڀئي اسان جو پڃ ناهي ان کي چڱائي نه ڪئي سي پر پاپ نه ڪيو سي اهو ته ڪئي گنا وڌيڪ بهتر آهي. اسان ڪوئي ڪم آهي ڪوئي پاپ وارو آهي. اسان کي تڪليف نه ٿا ڏئي، هلو پڃ نه ٿا ڪري سگهون، پاپ نه ڪرون، اها به ته وڏي ڳالهه آهي. جيڪڏهن اسان ڪنهن کي چڱا لفظ نه ٿا ڳالهائي سگهون، عزت نه ٿا ڏئي سگهون، هلو ڪنهن موڙ تي اسان ڪنهن کي عزت نه ٿا ڏئي سگهون، بهتر لفظ ان کي نه ٿا ڏئي سگهون. هل اهو اسان پڃ نه ڪمايوسين ڀئي اسان ڀڳوان جي تعريف نه ڪئي سين يا مالڪ جي تعريف نه ڪئي سين ايڏو پڃ نه مليو پر ڪنهن کي گهٽ وڌ ڳالهائي ڪنهن جي گلا ڪري ڪنهن کي گٿا لفظ ڳالهائي اهو پاپ ته نه ڪيون نه انهي پاپ کان ته پاڻ کي بچايون نه انهي پاپ کان بچائڻ ته وڏو پڃ آهي نه. جيڪڏهن ڪنهن کي آدر نه ٿا ڏئي سگهون ته ڪوئي ڳالهه ڪونهي پر ڪنهن جو نرادر ته نه ڪيون. ڪنهن کي عزت نه ٿا ڏئي سگهون ٺيڪ آهي پر ڪنهن جي بيعزتي ته نه ڪيون. تنهن جي ڪري جيڪا چيز اسان نه ٿا ڏئي سگهون پر ان جو ابتڙ ته پوء به نه ڪيون. عام طور سان ابتڙ ڪري ويهي. انهي ڪري سنسار ۾ سهيوڳ جڏهن به ڪنهن سان ڪبو آهي، ڪڏهن ڪڏهن اهو وڌيڪ ٽينشن جو باعث بڻجي ويندو آهي. پر جڏهن اسان پروپڪار جو نالو ڏنوسين، ڀئي مالڪ جي نالي ڪيوسين، ان توسان ته اسان ڪيو ئي ڪونهي، بابا توکي جيڪو وڻي ڪر. اسان جو اندر مسڪرائيندو رهندو. اهو ٿيندو آهي سهيوڳ. پهرين نمبر تي هوندو آهي دان، جيڪو اسان کي مالڪ پاڻ جهڙو بڻائي. ٻئي نمبر تي هوندي آهي شيوا. شيوا جا ڪيترائي روپ هوندا آهن، ڪيترن سان ئي هوندي آهي. ٽئين نمبر هوندو آهي سهيوڳ. جنهن کي سهيوڳ کي اگر اسان پروپڪار ۾ آڻينداسين ته پوء پنهنجو ڪمال ڪري ڏيکاريندي. اها اسان کي رحمت بخشيندي. ٽئين نمبر هوندو آهي مجبوري کان، ڀئي ڪنهن تنگ ڪيو، ڪنهن پريشان ڪيو، ڀئي ٺيڪ آهي ڏئي جان ڇڏائي. ان کان پوء وري اهو ٿيندو آهي. پوء وري ايندو آهي ڀيک، ڀئي بکاري آيو. بکاري جو مقصد ان جي ضرورت جيڪا آهي اها پوري ڪرڻ. ان کي به آدر سان، عزت سان. ان ڪري اڄ تائين ڪنهن بکاري کي اسان در جي ٻاهرون ڏئي ايندا آهيون. ڏيندا اسان ان کي به آهيون، ان کي به روٽي ڏيندا آهيون، ان کي به پئسا ڏيندا آهيون. بکاري کي ٻاهر وڃي ڏئي ايندا آهيون، ان جي عزت ڪندا آهيون، ان جو آدر ڪندا آهيون، ان کي به ڏئي ايندا آهيون. ڪنهن سنت، ڪنهن مهاتما کي اندر وٺي ايندا، ان کي ٻاهر ڪڏهن بيهڻ به نه ڏيندا. جيڪڏهن اسان هلو انهي ٻولي ۾ ڳالهايون جيڪو عام ماڻهو جي هجي، هلو ٺيڪ آ. انهن کي چئون جيڪي وشواس رکندڙ هجن يا نه رکندڙ هجن، ٻنهي جو اسان گڏيل ڪڍون ٿا. هلو جيڪڏهن اسان چئون ٿا اسان ڀيٽ ته ٻنهي کي ڏيون ٿا نه، پئسو ٻنهي کي ڏيون ٿا، ڀيٽ ان کي نه چئون. پئسا به ٻنهي کي ڏيون ٿا، روٽي به ٻنهي کي کارايون ٿا. پر هڪڙي کي اسان ايترو عزت سان، آدر سان، ايترو شان مان سان وٺي ايندا آهيون جو ان کي وٺي اچڻ پنهنجو ڀاڳ سمجهندا آهيون. ان جو اچڻ، ان جو صرف انگيڪار ڪرڻ يا وٺڻ به اسان ڀاڳ سمجهندا آهيون. ۽ هڪڙي کي ٻاهر ڏئي ڇڏيندا آهيون، جڏهن ته آهيون ته ٻنهي کي ڏيڻ وارا، هن کي به ڏنوسين، هن کي به ڏنوسين، فرق ڇا آهي؟ فرق اهو آهي، ڇاڪاڻ جنهن کي وٺي آياسين، ان جي نظر، ان جي نيت، ان جي آشيرواد، اها اسان کي پاڻ جهڙو ڀرائي يعني اوچائي تائين پهچائي ڇڏيندي، رحمتن سان ڀري ڇڏيندي. جنهن کي اسان ٻاهر ڏنوسين، ان جو ڏنوسين ان کي به صحيح پر ان جهڙو ٿيڻ نه ٿا چاهيون. ۽ ڪم جون چيزون ٻئي هونديون آهن. اهو مقصد ناهي اسان ان کي نه ڏيون، اسان کي ٻنهي کي ڏيڻو آهي. دان جو مقصد آهي جيڪو پاڻ جهڙو ڪري. معنيٰ دان اسان جو اڳتي جو رستو آهي، جيئن اسان هتان هلون ٿا ڀئي سامهون رستو آهي، ڀئي اسان کي سامهون جي روشني آهي، رستو کلندو ويندو، رحمت ملندي ويندي، آسيس ملندي ويندي، اسان جا رستا کلندا ويندا، اسان ترقي ڪندا وينداسين، اڳتي وڌندا وينداسين، مالڪ طرف ڪاروبار ۾، بزنس ۾، ڀاڳ ۾، هر چيز ۾. دان جو مقصد آهي مالڪ جي رحمت جيڪو سڄو رستو کولي ڪري اڳتي وڌائڻ جا دوار کولي ڇڏي. پر جيڪڏهن اسان اڳتي وڌون ٿا، اسان کي ته اڳتي روشني آهي ويندا پيو، پوء تو ڪو وار ته نه ڪري، ڪوئي پوٿي ۾ ڇرو ته نه ماري، پويون ڪو حملو ڪري ان جو ڇا آهي؟ انهي ڪري اسان کي پنهنجي پويون جو به بچاء رکڻو آهي، پوئتي جو به بچاء رکڻو آهي. ترقي، ڪاميابي، اڳتي وڌڻ، سرڳ جا دوار کولڻ، اهي سڀ مالڪ جي رحمت سان وابسته هوندا آهن. اهي اڳتي جا رستا کوليندا آهن ۽ ڀيڪ يا ڪنهن جي مدد اهو پوئتي جا رستا کوليندا آهن. معنيٰ پويون اسان کي جيڪو پويون وار ٿيندو آهي اهو نه ٿيڻ ڏيندا. معنيٰ انهن پوين جون جيڪي دعائون هونديون، آسيسان هونديون، جيڪي اهي پويون دعا ڪندا، آسيس ڪندا، فقير، گهرجائو، ضرورت وارا، ٻيا جيڪي هوندا، اهي وري پويون حملي کان بچائيندا آهن. ڪڏهن انسان کي ڏکيو وقت اچي ويندو آهي، ڪڏهن ڪو تڪليف ايندي آهي، ڪڏهن ڪهڙو موقعو ايندو آهي، پوء وري انهن جون دعائون ڪڍي وينديون آهن. انهن جون آسيسون ڪم ڪري وينديون آهن ٻي موقعي تي. انهي ڪري اهو هڪڙي ڪهاوت آهي نه. ڀئي سڃو پاڻ مرندو آ، سائي جو مال مرندو آ، هڪڙي سنڌي جي ڪهاوت آ. ڀئي سڃو پاڻ مرندو آ، سائي جو مال مرندو آ. ان جو مقصد اهو هوندو آ. سڃي جو مقصد اهو نه آهي جنهن مهل آهي ڪجهه نه. سڃي جو مقصد آهي جيڪو ڪجهه نه ڪري. ڀئي ڪنهن سان ڪو هلي ئي نه. گهڻا اهڙا هوندا ني جيڪي صفا شور جيڏو مارو ڪجهه نه ٿيندو. پوء ڪو پڃ ڪو چڱو ڪم ڪندا ئي نه دعا مليل ئي نه هنن ته اهڙا مردان ڇا ٿيندو. سائي جو مال مردو آهي جيڪو هريو ڀريو هوندو آهي. هريو جو ڀريو جو مقصد آهي جيڪو عزت، شان، مان ۽ شان مان هميشه ٻين سان چڱو هلڻ، بهتر وهنوار ڪرڻ، ڪنهن کي سک ڏيڻ. هر ڪو ان ۾ ئي ته تعريف ڪندو نه. پر جيڏو ماڻهو پئسي وارو هجي، جيڏو امير هجي، پر هجي صفا ابتو ته ڪير نيڪي ڪندس، ڪهڙو چڱو ٿيندو. تنهنجي ڪري سائي جو مقصد آهي جيڪو سڀني کي سکيو ستابو رکي، پاڻ به سکيو ستابو هجي، ٻين کي به سکيو ستابو رکي، ٻين کي به خوشيون ڏي. پوء جيڪو ٻين کي خوشيون ڏيندو، ان کي جيڪي آسيسائون ملنديون دک ۾، اهي به دکن کان ڇڏائي وينديون، جيڪي به آهي بهتر وهنوار. پوء ان ڪري هڪڙي ڪهاڻي آهي نه. اهو سائو ٿيڻ جي ڪهاڻي آهي، جيئن اسان بيگراج جي وڻندا. پر هن سوچيو سائين جي شيوا ڪئي پئي. سائين جن کي چيو، هاڻي هيو صفا غريب ته نوڪر هيو. سائين جن جي شيوا ۾ ٿو رات جو سائين جن کي آرام ڪر شيوا ۾ ٿو. سائين جن چيس، پٽ بيگا آرام ڪر. چي ها سائين، اهو پوء شيوا ۾ ويٺو رهيو. وري سائين جن ڪجهه وقت کان پوء پاسو ورايو وري چيوس، پٽ بيگا گهڙي کن سمهه. چي ها سائين، شيوا ۾ ويٺو رهيو وري ته سائين جن جيئن نيم جي مال ويٺا. چيائونس، سيٺ بيگراج خوش ويٺو آهين، چڱي نموني سمهيو نه آهين، ٺيڪ ويٺو آهين. اهو رنگ لائي ڇڏي، هيو نوڪر غريب ڪجهه به ڪونه هوس. هن چيو، سيٺ بيگراج پٽ خوش آهين؟ ته صبح جو چئي ٺيڪ ويندو آهيان. پوء صبح جو جيئن اٿيو جاتي هو ڪم ڪندو. انهي چيس هاڻ توکي نوڪري هاڻ توکي ڀينواري ڏيان ٿا. ڏسندي ڏسندي جيڪب مان جو امير سيٺن ۾ ٿي ويو. ايترو امير هو جو ڇا پيو چئجي. ۽ انهي سيٺ جو لفظ ان کي اهڙو لڳو هو هڪڙو پئسي ۾ سيٺ نه ٿيو. پر اوترو ان نام، ڌيان، شيوا ۾ سيٺ ٿيو. جيترو پئسي ۾ سيٺ ٿيو، ڪئي گنا وڌيڪ روحانيت ۾ سيٺ ٿيو. جڏهن سائين جن سنسار ڇڏيو، جڏهن ڏيرسان ايندو هميشه پويون ٿي ڪري مٿو ٽيڪيندو هو. چوندو هو، سامهون مان نه ڏسي سگهندو آهيان. ان کان پڇيو چي سامهون، چي سائين جن جي تصوير نه، مان سامهون سائين جن جو مان ساکيات روپ بس جيڪو آهي مان اهو درشن ڪندو آهيان. هڪ ڀيرو مون پڇيو، چي اهو ڏينهن منهنجي زندگي جو آخري ڏينهن شل نه اچي، جنهن ڏينهن مان سچي سائين جو ساکيات درشن نه ڪيو هجي، مان روبرو ڳالهائيندو آهيان، سڀ ڪجهه پاڻ جيڪو به آهي پهچندو آهي. معنيٰ اهو جيڪو دان جيڪو ان کي ڏيڻ، شيوا ان کي ارپڻ ڪرڻ، ستگرو کي، مالڪ کي، ايشور کي، اها اوچائي تي پهچائيندي آهي، سا به رستا دوار کولي ڇڏيندي آهي. ۽ بيک وري دعائن جا در کوليندو جيڪو پويون ڪوئي ڪشٽ اچي ڪوئي ڏک اچي ان کي روڪڻ جي ڪوشش ڪندي آهي. ته هيو نه هڪڙو سيٺ پوء رستي سان وڃي پيو هيو ڪنجوس هيو سڀ ڪجهه جو سائي جو مال مري سڃو پاڻ مري ان جو هڪڙو مثال آهي بهترين. سو جيئن وڃي پيو ته قدرتي هڪڙو وڻ جي ٿو ويٺو جيئن چارڻ وارا هوندا ني چروا يا ويٺو هي جڏهن ويٺو گهڙي کن اونهارو ويٺو گهڙي کن ان سان گڏ ته ان کليو پڇيس يار تون کلين ڇو؟ چي شايد مان کي پکين جي جانورن جي ٻولي سمجهه ۾ ايندي آهي، انهن ڳالهايو اهو مان سمجهيم. چي يار پوء اها ٻولي مان کي به سيکاري. مون چيو نه تنهنجي ڪم جي ڪونهي، تون ڏکيو ٿيندين، مان هي هرڪو ٿي ويو آهيان، اسان جو روز جو ڪم آهي، تون ڪٿي ابتو ڪم نه ڪري ويهه. چي نه نه يار اها مان کي سکائي. هن کي ڏاڍو چيائون، چيس چي ٺيڪ آهي سکان ٿو. هاڻي جيڪو پکي ڳالهائي ته سمجهي ڪري ڪندو. هڪڙي ڏينهن ويٺو هجيو، ٻه پکي ويٺا وڻ تي ڳالهائين پيا. چي ڇا آهي؟ جيڪو هن سيٺ جو گهوڙو آهي نه، اهو هفتي کان پوء مري ويندو. هن چيو مري ويندو ڀئي، هي ته گهوڙو مرندو، بڙي پئسا وري منهنجا ويندا. مان سڀاڻي گهوڙو وڪڻندو آهيان، وڃي ڪري ان جو مري منهنجو ڇو مري؟ ويو گهوڙو سڌو پئسن ۾ ڏئي آيو. جي وڪڻي آيو خوشي ۾ ڀئي ٺيڪ آهي ڏسان هن پکين چيو آهي پکين کي پتو پوندو آهي جيئن آيو ڪونه اهو ٻه ٽي ڏينهن گهوڙو اتي هو اٺ ڏينهن پورا ٿيا گهوڙو مري ويو ان جو. هاڻي ان جو گهوڙو مري ويو هي ڏاڍو خوش هو. هاڻي گهوڙو موس باقي پنهنجا پئسا منهنجا ماڏي مريا نقصان باقي ٿيا. انهي ڪري جو ويو وري. ڏهه 15 ڏينهن گذريا، 20 ڏينهن، وري ٻه پکي ويٺا ڳالهائين پيا. چي ڇا آهي؟ يارهين ڏينهن سيٺ جي ڳئون مري ويندي. هن چيو يارهين ڏينهن وري ڳئون مرندي. مان ڪيڏي ڳئون کي به ڏائي ڇڏڻو. چوٿين پنجين ڏينهن وڃي ڪري گانء به وڪڻي آيو. ٿوري دير پئسا مليا. يارهين ڏينهن ڳئون به مري وئي. هن چيو ڀلا هيء پکين جي ٻولي هت وڏي ڪم جي ٿئي. سڀ ڪجهه اڳ ٿي ٻڌائي ڇڏي، اڳ ۾ ڪانشس ڪري ڇڏي، ان کان مٿي ٻيو ڇا هجي. ڏاڍو ان ٻولي تي خوش کڻو. وري 20 25 ڏينهن ٿيا، وري ٻه پکي ڳالهائين پيا، چي ڇا ٽئين ڏينهن سيٺ جي مرغي مري ويندي. چي ٽئين ڏينهن ٿين ٿين مان صبح جو سج اڀرڻ سان پهريون مرغي وڪڻندو آهيان. ويو مرغي يا مرغو وڪڻي آيو. جيئن وڪڻي آيو ته ٽئين ڏينهن کان مرغي مري وئي اتي. ته ڏاڍو خوش ڪرو يار پکي جي ٻولي اهو چئي پيو تنهنجي ڪم جي ڪونهي جيڪو اتي ڌنار کڻو هي ته وڏي ڪمال جي چيز آهي مونکي ايڏا سک ڏنا اٿئي. ۽ 20 22 ڏينهن گذريا، ٻه پکي ڳالهائين پيا. چي ڇا آهي ڇهين ڏينهن سيٺ مري ويندو. هاڻي جو وڃي مٿو ڦيريو. هاڻي ڪنهن کي وڪڻي؟ جيڪي نه پر وڪي ته وڪي. هاڻي پکي جو سائين ڇهين ڏينهن سيٺ مرندو. هاڻي جو مٿو ڦري هيڏي وڃي هوڏي وڃي هاڻي مان ڪيئن ڪريان؟ ويچاري کي ڪوئي رستو نه ملي، سنت وڃي، مندر ۾ وڃي، هتي وڃي، هاڻي ڇهين ڏينهن مرندو، باقي ڏينهن چار، هاڻي مان ڇا ڪريان؟ چار ڏينهن گذريا، سڀاڻي مان مردم، سڄو ٽينشن ۾، روٽي وسري ويس، ٻار وسري ويس، جيڪو ڏينهن رات ڇڙو هڪ هڪ ڏينهن ڦري وڙهندو ته ويو سنت ڏي. چيس هي مان سان مصيبت ٿي وئي آ، مان ڪمايم کوڙ پر هاڻي جان ويندي پئي آ. هاڻي پهرين ڏينهن گهوڙو چئي تڏهن به مان ڪمايو، گانء چئي تڏهن به ڀيڻ مان کي فائدو پيو، مرغي به ويندي ويندي مان کي سڀ ڪجهه ڏئي وئي. هاڻي جڏهن ڇهين ڏينهن تون مردين، اڄ پنجون ڏينهن آ، هاڻي مان ڪاڏي وڃان، ڪوئي رستو ڪانه. سنت چيس، چڙ تون پنهنجو موت پاڻ خريد ڪيو آ، ان کي مان ڇا ڪريان؟ چيس ڪيئن؟ چڙهي جهڙو تو وٽ هئين، تون سي ٿئين. جيڪي تنهنجا پاپ هيا، جيڪو پويان پاپن جو حملو ٿئي پيو، اهو سڀ تنهنجو مال پاڻ تي پيو کڻي، اهو کڻي ڪري تنهنجا پاپ کڻي ڪري پنهنجي جان پيو ڏي. تون ڇڙو پئسن ۾ جيڪو توسان چڱو هلي، تنهنجي وارو پنهنجي جان ڏئي ڇڏي، انهن کي ئي وڪڻي ڇڏي، ظاهر آهي پنهنجو موت پاڻ خريد ڪيو اٿئي، انهن کي ڇا ڪجي؟ سو حقيقت ۾ جيڪو پويون حملو ٿيندو آهي دک ۾ تڪليف ۾ پريشاني ۾ يا ڏک اچڻ وارو هوندو آهي ان کان اڳ ۾ جيڪي وري ان جون دعائون ملنديون آهن ڏک کان بچائينديون آهن. ستگرو ايشور مالڪ سچو سائين اهي سک جا دوار کولي ڇڏيندو آهي ڀئي اڳتي وڌو جي بيگراج ڪيو ان کي پر اگر تڪليف اچڻ واري هجي ان جي لاء دعائون به ضرور ان ڪري سچي سائين چيو ڪنهن کي خالي نه موٽايو هر ڪنهن کي راضي ڪري ڇڏو ڪجهه نه ڪجهه پوء به ڏئي ڇڏو دعائون پوء به ورندا رهو. ان ڪري هر هڪ چيز جو پنهنجو پنهنجو هڪڙو ڀاڳ هوندو آهي، پنهنجي پنهنجي قسمت هوندي آهي، پنهنجي پنهنجي چڱائي هوندي آهي. ان ڪري جهڙي نموني اسان جو کاڌو هوندو آهي، هر کاڌو پرشاد نه هوندو آهي، هر کاڌو ڀنڊار نه هوندو آهي، هر کاڌو گهر جي روٽي نه هوندي آهي، هر کاڌو هوٽل جي روٽي نه هوندي آهي، هر کاڌو دعوت جي روٽي نه هوندي آهي. هر ڪنهن جو پنهنجو پنهنجو مهتو، پنهنجو پنهنجو پاپ، پنهنجو پنهنجو پڃ، سڀ ڪجهه پنهنجو پنهنجو آهي. ساڳئي نموني سان جيڪو ڏيندا آهيون ان جو به پنهنجو پنهنجو مهتو آهي، پنهنجو پنهنجو ڏيڻ آهي. ساڳئي نموني وري پئسو اهڙو هوندو آهي، جيڪڏهن اسان ڪنهن غلط طريقي ۾ استعمال ڪيون، غلط جڳهه تي استعمال ڪيون، غلط انداز سان استعمال ڪيون ته وري اهو پنهنجو پاپ ڇڏي ويندو آهي. وري اوترو دک ڇڏي ويندو آهي جڏهن اهو موٽي ڪري ملي. تنهنجي ڪري. اڄ اسان نام دام وسپت وار گرووار جو ڏينهن وري سچا سائين جو ڏينهن ۽ نام دان جي بخشش لاء يعني نام يعني ايشور سان ملڻ انهي ڪري جو نالو ئي صرف نام ٻيو ڪجهه به نه. ۽ نام اها چيز جيڪا ڊائريڪٽ اسان کي ايشور سان ملائي. ڇاڪاڻ جنهن جو ڪوئي نالو ناهي، سڀ نالا تنهنجا آهن. ان ڪري ايشور کي هرڪو پنهنجي پنهنجي ٻولي ۾ پنهنجي پنهنجي انداز سان ڪهڙي نموني مختلف طريقن نالن سان پڪاريندو آهي. ڪوئي ڀڳوان چوندو، ڪو برهم چوندو، ڪوئي گاڊ چوندو، ڪوئي ڪجهه چوندو، ڪو سچو سائين چوندو. هر ڪو پنهنجي پنهنجي انداز سان جنهن ٻولي ۾ جهڙي طريقي سان پڪاري، اهو هڪڙو سڀني کي اوڙو ئي ته وردي ڏيندو آهي، اوڙو ئي ته چوندو آهي. ڪنهن کي چيو اٿئي مون کي ڀڳوان چيو آهي، گاڊ چيو چئي مان توکي وردي نه ڏيندم. ڪنهن کي چئي ته مون کي سچو سائين چيو آهي، مون کي ايشور ڇو ٿو چئي؟ جيڪي نالا هوندا آهن، سڀني نالن کي هڪ جهڙو ته وردي ڏيندو آهي. جنهن به طريقي سان ان کي پڪاريو، صرف اسان جو پيار، پريم، شرڌا، وشواس. جهڙي شرڌا هوندي، جهڙو وشواس هوندو، جهڙو پيار هوندو، انهي انداز سان اسان کي ملندو. جنهن روپ ۾ ڏسنداسين، انهي سان ملندو. تنهن جي ڪري نام دان جو مقصد آهي ان ايشور کي پائڻ، ان پرماتما کي پائڻ. ۽ ايشور کي پاتوسين يعني سڀ ڪجهه پائي ورتوسين، وري ته ڪجهه پائڻ لاء رهندو ئي ڪونهي. جڏهن اهو ملي ته باقي پوء رهندو ڇا آهي؟ هو سچو سائين ملي ته باقي رهندو ڇا آهي؟ پوء جيئن هڪڙو مثال ڏبو آهي. هڪڙو راجا هو. ان جون چار راڻيون هيون. ڪنهن ٻئي پاسي وڃي پيو، پنهنجي راڻين کان پڇي، چي جيڪو چئو توهان جي لاء ڪجهه وٺي اچان. پوء هڪڙي راڻي کاڌي پيتي جي شوقين هئي، هن پنهنجا لسٽ ٺاهي ڏني، هي هي کاڌا منهنجي لاء وٺي اچجانء، هي هتان هوڏي سٺا ملندا آهن، اهي وٺي اچجانء. ٻي راڻي جويلري جي شوقين هئي. انهيء پنهنجي جويلري جي سڄي لسٽ ٺاهي ڏني ته هي هي اتي سٺا ملندا ته هي هي پنهنجي لاء وٺي اچجانء. ٽين راڻي جيڪا هئي، اها ڪپڙن جي شوقين هئي. ههڙيون ههڙيون ڊريسان هي هي سڀ ڪجهه وٺي اچجانء. ۽ چوٿين راڻي ڪي جيئن تنهنجي لاء ڇا آڻان؟ هن چيو نه بس تون موتيء جي مان کي تون کپي ٻيو ڪجهه نه کپي. ۽ راجا ويو جي موتيا جيڪي جنهن جي لسٽ هئي اها سڀ ان کي ڏئي ڇڏي. جويلري واري کي جويلري ڏني، ڪپڙن واري کي ڪپڙو ڏني، کاڌي وارن کي کاڌو ڏني. چيائين چيس مان کي تون کپندي آهي ان کي پاڻ کي ڏئي ڇڏي. هاڻي هنن کي ڪپڙا جويلري کاڌو پهتو پر جنهن کي راجا مليو جنهن جو راجا ٿيو ته پوء راجا ئي ڪنهن جي ٿي سڄي راجائي جو مالڪ ته اهو ئي بڻجي ويو نه جيڪا هي جيڪي الڳ ئي بڻجي تنهن جي ڪري اهي سنت مهاتما اهي بس اهو مالڪ کي وٺي ورتا آهن ان ڪري پنهنجي مرضي سان هليندا ويٺا هوندا آهن جيڪي به هلندا آهن جيڪو چوندا آهن ٿي ويندو آهي. پنهنجي مرضي سان ڪندا ويندا آهن، ڇاڪاڻ ته پرماتما کي وٺي ورندا آهن، جڏهن پرماتما کي ورندا آهن ته باقي سرشٽي ڪنهن جي بچندي آهي؟ پنهنجي مرضي سان ويٺا هليندا هوندا آهن. جڏهن ان مالڪ کي وٺي ورتو ته باقي پوري ڪائنات ڪنهن جي آهي؟ اها به ته انهن جي ٿي ويندي آهي نه، پنهنجو پاڻ سڀ ڇڏي ڪري هڪڙي کي وٺي ڇڏندا آهن. هي وڏي عقل جي ڳالهه آهي، دماغ جي ڳالهه اٿن، وڏا هوشيار گهٽ هروڀرو چئون اهي سمجهندا ڪجهه ڪونهي پر گهڻا هوشيار آهن، جيڪو مان ڏٺو آهي انهن پڄڻ ڏاڍو ڏکيو هوندو آهي. هڪڙي کي وٺي ڪري باقي سڀ ڪجهه وٺي ويندا آهن. تنهن جي ڪري نام جو مقصد آهي ان پرماتما کي وٺڻ ۽ پرماتما کي وٺڻ جو مقصد آهي پرماتما ٿيڻ. وري ڪمال جي ڳالهه اها آهي پرماتما کي وٺڻ جهڙو آهي وري ان جي وانگر ٿيڻ يا ان ۾ لين ٿيڻ. ۽ جيڪڏهن ان کي وٺڻ چاهيون ٿا، ان جهڙو ٿيڻ چاهيون ٿا ته پوء انهي انداز جا اسان ۾ اخلاق، ڪردار، گڻ، بهتريون، چڱايون. اهو به هجڻ کپي. تنهن جي ڪري نام دان جو مقصد آ پرماتما وانگر، ايشور وانگر، سچي سائين وانگر بڻجڻ ۽ بڻجڻ جو مقصد آ ان جي گڻن کي، ان جي چڱاين کي، ان جي تپسيائن کي، ان جي رحمتن کي پنهنجي جيون ۾ آڻڻ، پنهنجو پاڻ کي ان جهڙو بڻائڻ. انهي ڪري ڇاڪاڻ ته سڦلتا جي ڪڙي هوندي آهي. هي اها سڦلتا جي ڪڙي آهي جنهن کي پائڻ کان بعد وري ڪجهه پائڻو ئي نه پوي، سڀ ڪجهه ٿئي هاڻ. پر ان جي لاء جيئن اسان چيوسين اسان جي شروعات هجي. ٻئي جيڪڏهن اسان چڱائي نه ٿا ڪري سگهون، هلو پڃ نه ورتوسين پر برائي ڪرڻ جو پاپ ته نه کڻون. ڪنهن کي هلو اسان آدر نه ڏئي سگهياسين پر ڪنهن جو نرادر ته نه ڪيون. ڪنهن کي چڱا ٻول نه ڏئي سگهياسين پر ڪنهن کي غلط ٻول لفظ نه ڏيون. ڪنهن سان چڱو نه هلي سگهياسين، بهتر نه هلي سگهياسين پر ڪنهن سان برو ته نه هلون. اسان پڃ بيشڪ شروع ۾ نه ڪري سگهون پر اسان پاپ ته نه ڪيون، پاپن کان ته پاڻ کي بچائيندا اچون. هلو پڃ نه ڪيون ڪوئي ڳالهه ڪونهي، پاپ ته نه ڪيون. اسان پڃ ڪوئي نه ڪيون. صرف انهي سچ سائين جي ۾ جهڙا آياسين اوڙا آياسين، ٺيڪ آ. پر ٺيڪ آ پڃ نه ڪيوسين پر پاپ به ته نه ڪيوسين اها به ته اسان کي وڏي آشيرواد آ جي اسان ڏسنداسين ڀئي بيگراج سچي سائين جي دامن ۾ ويٺو ويٺو ئي هيو ان کان پڃ ته ڪونه ڪيو پر جنهن ڪرمن ان کي نوڪر بڻائي ڇڏيو هيس به ڪجهه ڪونه پر ان پڃ نه ڪيو صرف پاپ ڇڏي ڪري سچي سائين جي ويجهو آيو. انهي پاپ نه ڪرڻ جي سچي سائين کي ٻه دفعا چيو ته پٽ آرام ڪر ڪجهه به ڪر يا ٻي پر ٽئين دفعي چيائون سيٺ بيگراج پوء ته دنيائون اڳتي ٻئي دوار کولي ڇڏيائونس نه ٻنهي دوارن سان ان کي سرشار ڪري ڇڏيائون ڀري ڇڏيائون. تنهنجي ڪري. اسان عام طور انسان جيڪي به آهيون، اسان پڃ جي چڪر ۾ گهڻو ڪجهه ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون. چڱو ڪرڻ ۾ اسان ڏاڍي ڪوشش ڪندا آهيون. بهتر ٿيڻ ۾ اسان ڏاڍي ڪوشش ڪندا آهيون. ڪنهن سان چڱو وهنوار ڪرڻ ۾ اسان ڏاڍي ڪوشش ڪندا آهيون، پنهنجي طرف سان ڪوئي نه گهٽيندا آهيون جيڪي به آهيون، پر اسان جي مين ڪمي جيڪا رهجي ويندي آهي، اسان پڃ به ڪندا آهيون، چڱائي به ڪندا آهيون، بهتري به ڪندا آهيون، سهيوگ به ڪندا آهيون، ڀيک به ڏيندا آهيون، سنت مهاتما کي دان به ڏيندا آهيون، سچي سائين جي دامن ۾ به رکندا آهيون. پر اسان جي وڏي ۾ وڏي ڪمي جيڪا رهجي ويندي آهي، اسان پاپ نه ڇڏيندا آهيون، اسان گلا نه ڇڏيندا آهيون، اسان غلط لفظ نه ڳالهائيندا آهيون ڇڏيندا آهيون، ڪنهن جو نرادر ڪرڻ نه ڇڏيندا آهيون، ڪنهن جي عزت کي اڇلائڻ نه ڇڏيندا آهيون، ڪنهن کي دوکو ڏيڻ نه ڇڏيندا آهيون، ڪنهن جا پير ڪڍڻ نه ڇڏيندا آهيون، اسان مار اتي کائي ويندا آهيون. تنهنجي ڪري پڃ اسان ڪيون اها چڱي ڳالهه آهي پر ان کان اڳ ۾ اسان پاپ کان پري ٿيون. اسان پاڻ کي پاپ کان بچائڻ جي ڪوشش ڪريون. پنهنجو پاڻ کي بهتر ڪرڻ جي ڪوشش ڪريون. ۽ جيڪڏهن ڀئي ٺيڪ آهي. ڪوئي ڪنهن جي گلا ڪري ٿو، ڪوئي گهٽ وڌ ڳالهائي ٿو، ڪنهن چڱي لاء ڪجهه چوي ٿو. اسان جي مرضي آهي ويهون نه ويهون. پهريون ته اسان کي بهتر چئون نه ته اسان خاموش ٿيڻ ته پنهنجي وس آهي. اسان ڏسندا آهيون گهڻو ڪري اسان انهن سان اوڙها ٿي ويندا آهيون انهي وقت انهن جا ساٿي بڻجي ويندا آهيون. ڀئي اهو ڪري ٿو، ڀئي اسان ان گل جا گهڳا ڇو کڻون، ڪهڙي ضرورت آهي. اسان کي وردي نه ڏيون تڏهن به پاپ ختم ٿي ويندو آهي. گهڻو ڪري ته انهي ڪري به پاپ ٿيندو آهي، غلط ٿيندو آهي. ڀئي ٻئي چيو، ٿورو چاٻي کولي اسان شروع ٿي ويندا آهيون، جيڪو به آهي ڪنهن سان ڳالهائڻ، ڪنهن جي گلا ڪرڻ، ڪنهن جي لاء ڪجهه چوڻ، ڪنهن جا عيب جوئي ڪرڻ. ڀئي ٻئي جي عيب جوئي ڪرڻ کان اڳ ۾ پنهنجو پاڻ کي ته ڏسو. ڇا اهو پاپ، اهو عيب مون ۾ ناهي، اها غلطي مون ۾ ناهي؟ يا مان ڪنهن پنهنجي تي پردو ڪونهي وڌو ڇا؟ ساڳي ڪوئي ڳالهه هوندي آ، ڪنهن ٻئي جي لاء هوندي آ، اسان ڪيتري اڇاليندا آهيون. پر جيڪو ساڳي ڳالهه پنهنجي ڪوئي گهر جو ماڻهو يا ڪو ساٿي ڪندو آ، ان کي ڇا اڇالڻ جي ڪوشش ڪندا آهيون ڇا؟ ان جي ٻڌڻ لاء تيار هوندا آهيون ڇا؟ يا ان کي دٻائڻ جي لاء يا ختم ڪرڻ جي لاء تيار هوندا آهيون، ڇا ڪندا آهيون؟ جيڪڏهن اسان پنهنجي تي پردو وجهي سگهون ٿا ته ٻئي تي به پردو وجهي سگهون ٿا. اهو وڏو تجربو هوندو آهي. انسان پاڻ کي شير سمجهندو آهي پر ڪوئي ڪو ڪيترو ڊڄندو آهي پاڻ جهڙو ڪنهن کي نه سمجهندو آهي پر ڪوئو اچي ويندو آهي ته پوء ڇا ڪندو ۽ پاڻ کي سمجهندو آهي ڪوئي مان ڪو هلائي نه سگهندو آهي پنهنجو پاڻ کي ڪيڏو سمجهندو آهي پر ڪڏهن ڪڏهن ڇڙو مڇر يا مک اچي ويندي آهي ته پوء ڇا ڪري ليکيندي آهي پڄي مڇر سان به نه سمجهندو آهي سمجهندو الائي ڇا ساهه ڪوئي کان ويندو ته سمجهندو شهر کان وڌيڪ آهي يا وڏي ايڏي موقعي تي وڏي ڪمال جي چيز هوندي آهي. پر مقصد دان جو مقصد آهي پاڻ جهڙو ٿيڻ ۽ هر هڪ کي ڏيڻ ۾ اسان خبردار رهون. وڏي ڪمال جي چيز اها آهي. دان هميشه اسان ستگرو، سچي سائين، ايشور، ڀڳوان، سنت يا مندر کي ڏيون. غلطي سان به دان اسان ڪنهن اهڙي کي نه ڏيون جيڪو اسان کي ابتو ڪري سگهي. دان لفظ ان لاء استعمال ٿيندو آهي. شيوا وڏن جي لاء استعمال ٿيندي آهي، چڱن جي لاء استعمال ٿيندي آهي. اسان ماء، پيء، ڏاڏو، پنهنجا وڏا يا ڪنهن جي نالي تي ڪجهه ڪيوسين، اهو دان ٿوري چئي سگهندو، بس شيوا چئي سگهندا. سهيوگ سان اسان ضرورتون سڀ جون پوريون ڪريون ۽ سهيوگ کي اسان سچي سائين جي رحمت وانگر پروپڪار ڪري سمجهون. جيڪڏهن سهيوگ يا مدد هوندي ته پوء ٿي سگهي ٿو اهو پڃ سگهو ڪڏهن پاپ ڪرائي ڇڏي. ڇاڪاڻ ته اهو اهنڪار ڪندو آهي ڀئي مان ايترو هليومانس مان سان نه هليو گلا جو گهانگهو نه بڻائي ڇڏي. اسان کي بجاء سڪون ڏيڻ جي اسان جو ٽينشن ۽ تناء نه وڌائي ڇڏي. ڇاڪاڻ جو وڏو تناء هوندو آهي، ٽينشن ايڏو هوندو آهي، ڪنهن سان چڱو هلو نه وري اهو نه هلي، کوپڙي ايڏي ڦرندي آهي، ايڏو ٽينشن ٿيندو آهي جو ماڻهو بيمار ٿي پوي، ننڊ ڦٽي ويندي هوندي. تنهن جي ڪري چڱائي جي نالي تي ڪڏهن مندائي خريد نه ڪيو. جيئن چئبو آهي نه ڀئي چڱي جي نالي تي ڪڏهن مندا نه بڻجو، ڪي غلط نه چئو. هروڀرو پاپ اسان ڇو ڪريون؟ هي به چڱائي ڪري اسان مندائي ڇو وڌو؟ اسان کي سچي سائين جو پروپڪار نالو ڏنو نه. ڀئي ٻئي جو ڪم اسان پنهنجو سمجهي ڪري ڪيوسين، ان جي لاء اسان ڪيو ڪاٿي آهي، پنهنجي لاء ڪيو آهي نه. ۽ اهو پاپ اسان ائين به سمجهون نه ڀئي جيڪڏهن اسان ان جي مدد ڪئي سي، هل اهو پڃ نه به ٿيو، ان کي جيڪو غلط ڪم ڪري اسان پاپ ڇڏايوسي، اهو ئي ته وڏو پڃ آهي نه. اسان پاپ نه ڪرڻ ڏنوسي، اهو ٿوري ڳالهه ٿوري آهي. اسان انتظار ڇو ڪيون ڀئي اهو پاپ ڪري ته پوء اسان ڪرون، پاپ کان اڳ ۾ پاپ کي روڪي ڇڏون، اهو وڏو پڃ آهي نه. تنهنجي ڪري پروپڪار اهو ايندو آهي، جيڪو اسان ٻئي لاء نه ڪيوسين، پاڻ لاء ڪيوسين، ٻئي جو پاپ ڇڏايوسين، اهو ئي ته وڏي ۾ وڏو پڃ آهي، ان ۾ ڇا آهي؟ ۽ پوء وري بيک. ۽ اهي پويان. آشيرواد اسان کي وڌائيندي آ، گڻن سان ڀريندي آ. دان اسان جون اوچاين کي ڇهائيندو آ. آشيرواد اسان کي چڱو بڻائيندي آ. سهيوگ يا پروپڪار اهو اسان کي رحمت سان ڀريندي آ. ڀيڪ اسان جي پوين حملن کان بچائيندي آ. دکن کان، تڪليفن کان، جيڪي ايندڙ دک آهن يا جيڪي ايندا ني، انهن کان آزاد ڪندي آ. تنهن جي ڪري سڀ چيزون پنهنجي پنهنجي جڳهه تي صحيح هونديون آهن. سڀ چيزون بهتر هونديون آهن. سڀ چيزون پنهنجي جڳهه تي ٺيڪ هونديون آهن. ۽ انهي ڪري سڀ کان وڌيڪ انسان دان ڪندو آهي، ڇاڪاڻ ته ڄڻ ته رات اها هوندي آهي جيڪو اڳتي سدائين وڌندو رهي، سدائين اڳتي هلندو رهي ۽ بيک ڪوئي ڏبو آهي، ڇاڪاڻ ته انسان کي دک جيڪو آهي ٿوري وقت لاء ايندو آهي پر لڳندو گهڻو آهي. سک جيڪو آهي هوندو گهڻي وقت لاء آهي پر ياد نه هوندو آهي. ان ڪري سکن جا ڏينهن جيڪي هوندا آهن اسان کي ذهن ۾ به نه هوندا آهن. دک ٿوري به تڪليف ايندي آهي ته گهڻو محسوس ٿيندو آهي. ان ڪري جڏهن ڪوئي بيک يا ڪنهن سان ڪجهه ڏيندا آهيون ته پنهنجو جيڪو پوئيندو آهي اهو ڪري ڇڏيندا آهيون. پر دان پڃ چڱائي ۾ اسان جو ساٿ سدائين اوچو رهندو آهي ۽ هميشه. وري مٿي سان پنهنجو سنگ رکو، جيڪو پاڻ سان وڌيڪ هجي. ساٿ هجي ان سان رکي ڪري، ان سان رهي ڪري وري اسان اڳتي وڌي وينداسين. ڪڏهن به پاڻ کان مٿي سان ساڙ يا جلن نه رکو، ساٿ رکو. عام طور سان هلو اهو وري ٻئي پاسي وينداسين، اڄ جيڪو پاڻ سڀ گڏ ٿياسين اهو نام دان جو ڏينهن. يعني مالڪ کي پائڻ جو ڏينهن، ان سچي سائين جي رحمتن سان ڀرجڻ جو ڏينهن. انهي ڪري ڏينهن به وسپت جو، انهي سچي سائين جي جنم جو، گرو جو، جيڪو به ان کي نالو ڏيو، آهي به گرووار ۽ نام دان. دان جو مقصد آهي پاڻ جهڙو ڪرڻ معنيٰ ان سچو سائين ان جي پوئتان مقصد اسان کي پاڻ جهڙو بڻائي ڇڏي يعني پنهنجي رحمتن ۾ بڻائي ڇڏي. هو پنهنجي آشيرواد، پنهنجي آسيس، پنهنجا گڻ، پنهنجي رحمت اهڙي بخشي جيئن اسان منجهه اهي سڀ خوبيون، چڱايون، تپشيا، نام، ڌيان ايتري رهي جو ان جي رنگ ۾ سدائين رڱيا رهون ۽ جڏهن ان جي آشيرواد ملي پوء سنسار هجي يا سنسار کان اڳتي هجي، سدائين روشني هوندي آهي، سدائين پرڪاش هوندو آهي، سدائين مالڪ جي رحمت هوندي آهي. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيا آهيون. اهو موقعو اسان کي ان سچي سائين جي رحمتن ۾ آڻي ٿو، سچي سائين جي رنگ ۾ رڱي ٿو ۽ ان جي لاء اسان هر روز ڪجهه وقت ان سچي سائين جي نام ڌيان سان پنهنجي جيون کي بهترين سان ڀرون، گڻن سان ڀرون، رحمتن سان ڀرون، جيئن اسان جو جيون سدائين چمڪندو هلي. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ انهي سچا ستگرو در، انهي ايشور در اها ئي التجا، ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سنبت ۽ رحمت بخشي جو سدائين انهي نام، ڌيان، سمرن سان جڙي ڪري پنهنجو پاڻ کي ڀاڳن ڀريو بڻايون ۽ ان سچي سائين جي شيوا، سمرن ۽ رحمتن سان گڏ هر هڪ سان بهتر وهنوار ڪندي انهي سچي سائين جي آشيرواد جا پاتر بڻجو. سچو سترام سچو سترام سچو سترام.